عزيز سلامتنا تقبلوا فنوانات كاتاتلو خبرات تعزبتنا نلوم قدم عسى سلسة سنة كل تشن عيسان شدشان تدالوه حديث زيناتات حزركم قريبا له مقتالكم بخبر عدم فلما قنات تاتو إرترا نمجلت حلفي هاجرا ودحنات إثيوبيا ملسيبا قدماء منستر أبا حمد أمريكو بتكال دابن سلامن تبقنا فاونديشن شلمات كورسودين وعلم بقع وقع إيران نابداق ماي مخفات متصابو هرموزن قدماء منستر ناتانوهي مس دونالد ترامب سمع خمزلو قليزو إيلون ماسك قدماء وناني تريليون هابتا عالمنا كوينو أم نيجيريا زركوب عطقات بوجلتات إيدوم كوبو ساويعد قريبو إذن كان انبززر حجركم كقريبه كتكاتاتولنا بخبر عدم حلفا هاجرا ودحنات إثيوبيا بزعبة إرترا زهابو تياتراون فتراون كستات حقنت كم زيبلو منستر زينة إرترا قليزو دايركتور هاجرا وسلية أقولقلوتن سأتان إثيوبيا ريدوان حسين أب الجزيرة تلافينو أبزوت أو صحف هوحات بدفئة إرترا أبز قربا معلتات أبلع لمنجسي إثيوبيا وق خفت يدالو اللخبل أتنكعو أبتي مس أمخاري قدما منستر أبا حمد زخونة جيتا تشوردا بمخان بوانك إنجليز صحافو عنكت إرترا نعطو قطفانن هوحات تدقفال لخبلو وقيسوم بريزنتي سياسة فرقن نسمع بريترا تقامو خمز نبرو اتبحام الزوات أصحف كتيوم سبستان يخصص بدقف متبع ناس مرا زركبو أكال حوات أبزا قربا معتات أبلع لفدرالاهم منجستي إثيوبيا مدقع تخفونو وشيننو كبلو قليتهم بقطاو دقف إرترا عبعطو عايلي مختات مسبة سلطان معتاقن قتلو له بمبال نتا أب كل تقراي سلطان تقوات أتيرو زولو حوات كسيسو مالو تزخونة جبوت مرتعو زي غربة تنتنا توم بإرترا زمقلو زبولهم حالتات حجخا أب قجت نمولع عباس مرا مغالن سودانن سوتر زي سوترون أخيباتات يكايدو ألو خبل يتكس أبزا قربا معلتات بحوحة زمراح بيت مغري حدا أواج كتت نمزداق يدالو خمزلو من جتات BBC حبيروم نيروميم لون دحنات نهزب تقراي نموحاز متس أواج بيرا وخلاو منقس تقراي زخون عدميون تقنون زفقدولو تقراوي بمنقس تقراي نزو قربولو تساوعيد كتت تقبيلو قبو نايم مفتسان بيرا وقبو ألو زبليو تحجا أب تقراي سلطان حززولو منقستي أبتو بفدرلاو منقستي زي حقاو تبايلو ستنتقا أمسكرم كتشعن عيسان ستفتس أما مرتا زوقوم مخانو حوحة زقلت منستي مانا قبل مسكال بعربا أبزهابو ملاش أسمرا نتا أب تقراي استخايدة دماو خينات كلتا عمل زبكة أسمع سلام كم زي تقامته يموجود أقوى أتباتم كين كبل زقط سجزاء سلف بلتجنا جيتا شور دازمور حزن برا تدرى دار جوجلن قبل عليه إرترا ورا نمفت سلام يسالا سلو خمس نبرو وقصلو إرترا بفقط فدرالو منجستيا نبت استجدد جت تقوتي تأتيا زبل ملاش منستر إيمانا قبل مسكال كابون لعل زجدس دما بحفل شوي علامات أجندة نيتخونات بنتصل ني إرترا زتقال العلامة زجبر من بارو إلو سمع بريترا وشت أو قديات مخان زجلت منستر إيمانا بزمنتل كلهم وجنات تحسوا بنتصل دليتن كوا انت دا اب قبري او علم ايترانتا امونغو حالتات ايتيبيان زستبصح سمع نمفشال بوليتيكا وشوات كونه ربح يبلان كبل اب اكس صحفو اتبزم كنت ايتيبيان سبسلطان يكون بوغن اديس ابابا بقصاله ابلع ايرترا زقرب بروباغندا ناي مدنغار وفري كال قچ تصابون مصحتار زعلم بمبال تقيماتو زلا جغراف بعلا هاريما تقوي بمبالون مستي ايتيبيا اتقربو صنحت حتتات مسل تطقمنت وانا اف دغ بحري كم زتححس يملكت منجستي إرترا حوحات أبلعلتي أب تقراي زنبرة سمين زت تباهيل زفلت كفل سرايت إثيوبيا زفتصم سقمتي نتوغينات كم زولعون ني إرترا نمتقعون وطن كم زنبرة كم قد صنحيو أمونغو حوحاتن بهقدفن زمرح منجستي إرتران كاب أوان دباو كينات كلتين هاجرات تحزو زقصله قرحنتن تصابوتات كم تصنح يفلت أبز قربا حيدة عامتات جن كلتين وجنات مس منجستي إثيوبيا نوترم تفنان متاوم زقراربومي زمسل أسمرا مقالن بسم تصمدوم محزنات نمدلال أبز تعرلو زلو أوان أديس أبابا بعين تطارت تصابون كتموتو صنحيا كم تصابتنا حد حدهم بمخان أب حدار كلتشن عيسان كلتن نسمع بريتوريا زفرمو جيتاچون ريدوانن أب صحفهم أوشتي إثيوبيا زفتر جدت حلم بريزنت إسياسيو بهاتيوم أتي إرترا مرحي فلما مخالف قبل نتسمع قاليصو كان تنبره صنحي جنا أب قبل خفتسم كم زدله تزاريبو نيريو أتي نحوحات وكيلنا تسمع زفرمو جيتاچو مكتل أبومبر نايت ودبن بريزنت دعي تسمع زقومه غزيام معدات تقراين زنبريو بسم زي تقسم قلا آخرتي عبارات مرحنا تحوحات نقصالو خينا زخونم مقرات تصابوتات كفرمو يديلو نيروم كبلون طاقيسلو حوحات أبز قرب أوان اتسمع بوغن أديس أبابا ملو بمتحاسو نغزيام محداد بمفراسون نسو زمرحو خلاو منجستي كم زستمسرته أفريتيو بوغن فدرال منجستي حوحات نتحستو اتسمع يكون مس إرترا زقبرو زلو تصمدو نتوعل كم زفرسو زقرب كستات كسمع صنحيو بتئنا خلال زمص زلو وطري كلتين وغنات استشغل حبرت أفريقيا نتسمع نخفرم وسان تراز نبرو فولي وكيل ناب تقراي شديدو نيرو
بريزيدنت نيجيريا نبر أوليسونغو أباسانجو زمرحو لوخ ب11 سنة نام مقلب بمخاد مس مرحة حوحات تزراريبو علامة زمصح نقرات كابزا أبزوان زبطيحو زلو درجة كيقودو نمقباري بمبال اتنزا هاقر نمنيو سلاميو من رقان تسقطان كهلو قطباو معبالون كقصلن مسرح مردع بخمي كنجمرو نخل زبليو اتعلامة قبل معكنا زينا تخلل تزاريبو نيرو حوحات كل ما حدا سمون سرايت فدرال نتقراي نابداق معطوان مقتاو ينقصقص كم زلو كسيسو منبارو يذكر هاجراو سرايت مكلخال ابت خباب دوبات تግራይ ዘካይዶ ዘሎ መጠነ ሰፊሕ ምውዳብን ነቲ ጸበባ የጋድደሎ ዝብል መግለጽ መቀለ ንጹር ሞቶታት ይኹን ዝርዝር ሓበሬታ ኣይሃበን ሓይታት ምክልኻል እቲ ሃገር ኣብ ጎራብቲ ክልል ኣምሓራን ዓፋርን ካብ ቀደማት ሒዞም ከም ጸንሑ ይፍለጥ ብፍላይ ኣብ ክልል ኣምሓራ ዝርከብ ሰራዊት ኢትዮጵያ አንጻር ዕጡቃት ፋኖ ክዋጋእ ጸንሑ እዩ ኣብ መንጎ አዲስ አበባ መቀለን ተፈጢሩ ዘሎ ወጥሪ ናብ ዘይድሊ ረጽምን ግጭትን ከይምርሕ ስጋኣት ፈጢሩ ጸንሑ እዩ እቲ ዝፍጠር ግጭት የኤርትራ محዋሱ ስለ ዘይተርፎ ነተሻቅሎት አዕቢዎ ይርከብ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብ አህመድ አሞሮኮ ማራኬሽ ብትካል ዳብን ሰላምን ጥብቅናን ፋውንዴሽን ልዑል ዓለም ለኻው አፍልጦ ክዋሃቦ ምምራጾም ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ሁሉ ኩነታት ሓቀኛ ባይጣን ክርአ ከሎ ዓቢ ሕቶ ክትዕን ዘልዕል ኮይኑሎ አንተ ሃገር ብውሽጣዊ ኩናት ጎንፅን ሰብኣዊ ቁልውላውን ኣብ ትሕመሰሉ ዘላ እዋን ንመርሕን ሰላምን ቁጠባውን ዕብየትን ተባሂሉ ክሽለም ከሎ እቲ ሽልማት ምስተኣምር ዘሎ መሪር ሓቂ ዝጋጮ ይመስል ብዙሓት ወገናት እዚ ዓይነት አፍልጦ ንሰቃይን ዜጋታትን ዘይተፈትሑ ውሽጣዊ ግጭትን እንቅፋት ዝፈጥር ንዲፕሎማሲያዊ ረብሓታት ጥራይ ዝጥምት ምዃኑ ይነቕፉ በቲ ሓደ ገጽ ድማ ደገፍቲ ሽልማት ነቲ ቀዳማይ ሚኒስተር ኣብ ዞባዊ ሰላምን ሪፎርምን ዘርኣዮ ተበግሶ ዘተባብዑ ኢሎም ይከራኸሩ ይኹን እምበር ዘላቐ ሰላም ካብ ዓለም ለኻዊ መድረኻት ንላዕሊ ኣብ ውሽጢ ሃገር ብዝመጽእ ናይ ሓቂ ዕርቅን ምርግጋእን ጥራይ ዝዕቀን ብምዃኑ እዚ ሽልማት እዚ ኣብ መንጎ ዲፕሎማሲያዊ ምስልን ህሉው ጸገማት ህዝብን ዘሎ ዓብይ ጋግ ዘርኢ እዩ مس أمريكا زجبر وعل نمبقع وجه أب إيران قريب زلون داغماي نمقفات متصابه هرمز كم زتقال مينستر قدات وصا إيران قاليتو مينستر عباس أراكتي نهاجراو تلفزيون كم زغلصو توعنتي أمريكا قبل إيران زنبرتو أقدام العلون زتقال كوينو እቲ ብዛዕባ ኒውክሌሳዊ መደባት ኢራን ዝግበር ዘተግን ጸንሑ ክጅመር እዩ ሰበስልጣን ኣሜሪካ ገለ ካብ ዝዝራት ናይ ትስማዕ ብምርጋጽ ቁጠባዊ ረብሓታት ኢራን ኣብ ተማልኦ ግዴታ ዝተመርኮሱ ምዃኑ ገሊጾም ኣለዉ እቲ ብ28 ለካቲት 2026 ብመጥቃዕቲ ኣሜሪካን እስራኤልን ኣብ ኩሉ ኩርናዓት ኢራን ዝጀመረ ኮይኑ ኢራን ድማ ኣብ ልዕሊ እስራኤል ኣብ ወሽመጥ ዓረብ ዝርከባ ፈተውቲ ኣሜሪካ ዝኾኑ ሃገራት መጥቃዕቲ ክትፍጽም ኣላዓኢሉ እዩ እዚ ድማ ነቲ መጓዓዝያ ነዳድን ፈሳስን ተፈጥሮኣዊ ጋዝን ዓለምና ኣገዳሲ መስመር ዝኾነ መጻበዪ ሆርሙዝ ብውጽኢታዊ መንገዲ ዓጺዎ እዩ ኣብ ሚያዝያ ስምምዕ ምቁራጽ ተኹሲ ክገብራ እኳ እንተኸኣላ ኣሜሪካን ኢራን ሓሊፈን ምልውዋጥ ተኹሲ ኣካይደንን ኣብ ሰሙን እዚ እኳ ደኣ ክልተ ሰዕ ሓድሕድን መጥቃዕቲ ኣካይዶም ነይሮም ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብሓሙስ ከም ዝገለጾ ነቲ ኣብ ልዕሊ ኢራን ክካየድ ተመዲቡ ዝነበረ መጥቃዕቲ ሰሪዝዎ ኣሎ ምክንያቱ እቶም ወከልቲ ዘተ ዓብ ስምዕ ስለ ዝገበሩ እዩ እዚ ውዕል እዚ ድማ ብቕልጡፍ ክፍረም ተኽእሎ ኣለዎ بعرب معكنا زينا إيران قال زرزرات نايت 14 نتبتات زلوا واستبالوا وعل زرقحن قالوها ترام قل السمع التسمع معنا الوعلات من مركب يبلون كمون مسحق يزرخب يبلون قبل قاليتو دحر عيد الساعات دما قدام مينستر باكستان شيباز شريف امونغو امريكان ايران استقبل مذكر مردع عب سمع تبصحون ناي موداتا وسانه يصبخم زلون قاليتو مينستر قدات وصا ايران عباس اراكتي اب هاغراو معكنا زينا خم تقصو اتزازا موعلات اب لعلوا بيت مخري هاغراو صت ايران دغفن تقامون كم زلو قاليتلو نحجه نصبلنا انت صديقو اتوعل كفرميلو اسيال ابز منوح مقرا تخص زعلمه اب كالوت اگدس ጉዳያት ይደብላን ንዓሰተታት ዓመታት ኢራን በሃገራዊ ምዕራባዊ ኒውክሌሳዊ ኣጽዋራት ንምዕባል ትፍትናላ ተባሂላ ክትክሰስ ጸንሐ ቴህራን ግን ነዚ ክስታት ብምጻቅ መደባታን ሰላማዊ ዕላማታት ምዃኑ ትገልጽ ትማል ዓለቢ ድሕረ ቀትሪ ምስ ጋዜጠኛታት ኣብ ዝተገብረ ዝርዝራዊ መግለጺ ሰበስልጣን ኣሜሪካ ከም ዝሓበረዎ እቲ ውዕል መጻበ ሄርሙስ ዳግማይ ክርሖ ክገብር እዩ ኣሜሪካ ድማ ከማማሲኡ ኣብ ልዕሊ ወደባት ኢራን ዘንበረቶ እገዳ ከተልዕሎ እያ እዞም ስጉምታት እዚኣቶም ብቕልጡፍ ተግባራዊ ኾኑ እዮም بدحري دما سوسا معلتات أمام معبال يورانيم إيران زتا كورزتا خاطليو سبسلطان كم زغلصو ازو كل نواتا وزي ابوتا كطافان كابتا هاجر كلن كم زغبر غليصوم يخونبر اتلكع مسرح كمي كم زخون غنا يسرح لولو اب قطباو مداي سبسلطان ام جمرتا زخونه ገንዘብ كم زي وهاب اسميرو مللو ازدما غله كابتا هابتي إيران اتقند زتا قدم مجمارو كلقق يزبل ናይ ቀደም ጸብጸባት ማዕከና ዜና ኢራን ዝነጽግ ይመስል ኣብ ክንዱ ሰበስልጣን ኣሜሪካ ከም ዝገለጽዎ ኢራን ናብቲ ዓለም ለኻዊ ቁጠባዊ ደረጃ ብደረጃ ክትጽምበር መስርሕ ኩሉ እዩ እዚ ድማ ከም ምልዓል እገዳታት ሃብቲ ገንዘብ ደረጃ ብደረጃ
ምልቃቅን ዝኣመሰሉ ስጉምትታት ዘጠቓለለ እዩ። ዝውዕል ኢራን ነቶም ኣብቲ ዞባ ዝርከቡ ብውክልና ዝዋግኡ ከም ህዝቡላህን ካልኦት ኣብ ማእከላይ ምብራቕ ዝርከቡ ጉጅለታት ፋይናንሳዊ ደገፍ ምሃብ ከተቋርጾ ይጽውዕ። ኢሎን ማስክ ስፔስ ኤክስ ዝተባለ ናይ ሮኬት ኩባንያዊ ኣብ ዕዳጋ ኣክሲዮስ ዓቢ ዓወት ድሕሪ ምምርካቡ ብዓርቢ ናይ ዓለምና ቀዳማይ ወናኒ ትሪልዮን ዶላር ሃብቲ ኮይኑ እቲ መስራቲ ቴስላን ስፔስ ኤክስን ብመስረት ዝርዝር ሃብታማት ብሉምበርግ ብሓፈሻዊ ሃብቱ 1.11 ትሪልዮን ዶላር ብምጽሑ ነቲ ኣብ ዓለማ ዝሃብተ መሰብ ዝብል ደረጅኡ ኣጽኒዑ ዓቂቦ ይርከብ። እዚ ዝኾነሉ ናይ ሮኬት ቴሌኮሙኒኬሽን ኪነታዊ ብልሒ ኣይኤን ኩባንያን ኣብ ናይ ናስደቅ ዕዳጋ ርእሰ ማል ስቶክ ማርኬት 2.2 ትሪልዮን ዶላር ዋጋ ኣብ ዘመዝገበሉ እዩ። እቲ ኩባንያ ኣብ ፈለማ ኣክሲዮስ ብርኪ ብ135 ዶላር ክሽየጥ መደብ ገይሩ ንግዲ ምስ ተጀመረ ግን ዋግኡ ናብ 150 ዶላር ደይቡ ንዓፂር እዋን ድማ ክሳብ 176 ዶላር በፂሑ። እዚ ዓበይቲ ኣፈርቲ ምስ ስፔስን ኢሎን ማስክን ዝተኣሳሰሩ ኩባንያታት ንምዕዳግ ዘለዎም ሓያል ድሌት ዘርኢ እዩ። ኣክሲዮናት ስፔስ ኤክስ ብዓርቢ ኣብ ከባቢ 161 ዶላር ተዓፅዩ። እቲ ኩባንያ ኣክሲዮናቱ ናብ ህዝባዊ ዕዳጋ ቅድሚ ምእታዉ ብውዕል ፈለማይ መሸጣ ኣክሲዮስ ኣቢሉ ካብ ኣፈርትን ነቲ ስራሕ ካብ ዝድግፉ ትካላት ፋይናንስ 75 ቢልዮን ዶላር ኣኪቡ። እቲ ማስክ ኣብ ኤክስ ስፔስ ዘለዎ 42 ሚእታዊት ዋነት ብፅሒ ኣብ ልዕሊ እቲ ኩባንያ ዝነበሮ ነገራት ቤናዊ ቁፅፅር ይህቦ። እዚ ማለት ነቲ ዝወፍር ዘሎ ገንዘብ ብዝደለዮ መንገዲ ከውፅኦ ይኽእል እዩ። ብመሰረት ብሉምበርግ ኣብ ኤክስ ስፔስ ዘለዎ ኣክሲዮናት ኣብ መወዳእታ 767.1 ቢልዮን ዶላር ዋጋ ዝነበሮ ኮይኑ ካልእ 53.8 ቢልዮን ዶላር ዋጋ ዘለዎ ናይ ኤክስ ስፔስ ኣማራፂታት እውን ኣለዎ። ኣብ ርእሲ እዚ 168 ቢልዮን ዶላር ዋጋታት ዘለዎ ኣክሲዮስ ቴስላ ተወሳኺ 116.4 ቢልዮን ዶላር ዋጋ ዘለዎ ኣማራፂታት ይርከቦም። ማስክ ቀዳማይ ወናኒ ትሪልዮን ዓለምና ኣብ ዝኾነሉ ኣብ ሃብቲ ብዛዕባ ዘሎ ዘይማዕነት ንእለቱ ክተዓት ኣላዓኢሉ ሃብቲ ናይቲ ውልቀ ሰብ ምስ ኩሉ ቁጠባዊ ፍርያት ሃገራት ፖላንድ ወይ ስዊዘርላንድ ይማዕረረ። ከም ዝኣመሰለ ተሰሚዑ ዘይፈልጥ ሃብቲ ድሮ ንማስክ ኣብ ዓለም ለኻዊ ፖለቲካዊ ሓያልን ኣዛረብን ሰብ ከም ዝኸውን ገይርዎ ኣሎ። ምምሕዳር ጆይ ባይደን ብምንቃፍ ኣብ ጎስጓስ ካልእ እብረ ፕሬዚደንታዊ መረፃ ንትራምፕ ብምድጋፍ ኣማየት ሚልዮናት ዶላር ክህብ ተራእዩ። ነዚ ስዒቡ ድማ ዝተወሰነ ኣዋርሕ ንኽፍሊ ምምሕዳር በቕዓት መንግስቲ መሪሕዎ። ብሰንኪ ኣብ መንግስታዊ ወፃኢታት ዝገበሮ ብርቱዕ ምንካይ ማስክ ንምዕፃው ኣሜሪካዊ ትካላት ሃገራዊ ልምዓት ተሓታቲ ነይሩ። ላንሰት ዝተባሃለ መጽሔት ሕክምና በዚ ስጉምቲ እዚ ክሳብ 2030 ልዕሊ 14 ሚልዮን ሞት ከም ዘስዕብ ኣጠንቂቑ። ብተወሳኺ ኣብ ዓዲ እንግሊዝን ካልኦት ቦታታት ንዘለዉ መሪሕነታት ብዛዕባ ጉዳያት ዓሌታዊ ፍልያትን ብዘጉልሕ ነቒፎም እዩ። ማስክ ምስ ቀዳማይ ሚኒስትር ዓዲ እንግሊዝ ሰር ኬር ስታመርስ ብተደጋጋሚ ተጋጭ እዩ። ኣብ ኣሜሪካ ዝርከቡ ሴናተራት በርኒ ሳንደርስን ኤሊዛቤት ዋረን ኢሎን ማስክ ወናኒ ትሪልዮን ክኸውን ቅቡል ዘይምዃኑ ካብ ዝገለጹ ፖለቲከኛታት እዮም። ኣብ ናይጀርያ ዝንቀሳቐሱ ዘለዉ ዕጡቓት ጉጅለታት ኢዶም ክህቡ መራሕቲ ሃገር ምሕታቱ ትማሊ ዕለት 12 ሰነ 2026 ዝተዘርግሐ ጸብጻባት ማዕከናት ዜና ይሕብር። ፕሬዚደንት ባላ ቲኑቡ ብኣጋጣሚ መዓልቲ ዴሞክራሲ ናይጀርያ ንህዝቢ ሃገር መልእኽቲ ኣብ ዘመሓላለፈሉ ነቲ ኣብቲ ሃገር ዝግበር ቀጻሊ ጭውያን ህይወት ኣሽዓት ሰባት ዘቕስፍ ዘሎ መጥቃዕትታትን ብምኹናን ነቶም ዕጡቓት ኢዶም እንተዘይሂቦም ካብ ሓይልታት መንግስቲ ሓያል ወታደራዊ መቕጻዕቲ ክወዶም ምዃኑ ኣጠንቂቑሎ። ኣብ ናይጀርያ ዝተፈላለዩ ጥኑፋት ጉጅለታት ከም ዘለዉ ኣብ ልዕሊ ህዝቢ ሃገር ዝተፈላለዩ ጸቕጥን መጥቃዕትን ክፍጽሙ ምጽንሖም ይፍለጥ። ቦኮ ሓራም ዝተባህለ ኣኽራሪ ጉጅለ እስላማዊ ኣብ ናይጀርያ እስላማዊ መንግስቲ ንምጥያስ ከም ዝቃለስ ይሕበር። እቲ ጉጅለ ካብ 2012 ኣትሒዙ ኣብ ልዕሊ 40 ኣብያተ ክርስቲያናት መጥቃዕቲ ከም ዝፈጸመ ሰነዳት ይሕብሩ። ክቡራት ተዓዘብትና ናይ ሎሚ ነበረ መደባትና ነዚ ይመስል። ቁጥፉን እዋናውን ሓበሬታ ክትረኽቡ ላይክ፣ ሼር፣ ኮመንት፣ ሳብስክራይብ ክገብሩ ብኽብሪ ዕድመኩም ሰሰና እዩ።